آئی سنگتانا بڈے و بارے و بگلے و بکچہ مبارک بادی کہ ہا بلوچی زیمل ءِ دیما برگا پہ جہدان انت۔ انچو کہ زانتکارے گوشیت کہ ہمودا گپ درو انت، اودا زیمر گپ جنت۔ ہردیں کہ مئے گپ کنگ ءِ صلاحیت کہ ہلاس بیت، گڑا ما وت ما وتا سنگتاں گوشاں، یار سازے پر کن، زیمرے گوشداریں۔ زیمر ءِ ارزشت، آئی ءِ شری و آئی ءِ جوانی ءَ ما ہمیدا سرپد بیں کہ بلوچ چاگرد ءَ بلوچ ءِ چک ءِ پیداک بوگ ءَ بگر تا آئی ءَ را آئی ءِ مگیمی جاہ ءَ سر کنگ، بزاں کنڈ و کبل و کسارت کنگ ءَ، اے پوریں پروسس زیمر ءَ گوں ہمگرنچ انت۔ آ چاہے چک ءِ پیداک بوگ ءَ سپت بہ بیت، آئی ءَ چہ پد آئی ءِ آروس ءَ با، یا آئی ءِ کسیں مات کہ آئی ءَ را نازینی، آئی ءِ سپتاں وہدے کہ بیان کن، پر آئی ءَ نازینک جنت، یا آئی ءِ کار و روزگار ءِ صورت ءَ درانڈی بوگ ءِ تکلیف و دوری ءِ تورشت ءَ پر آئی ءَ زہیروک جنت، یا کہ آئی ءِ آروس ءَ پہ ہالو لاڑو الہان بکنت، یا گڑا چوگان بہ بیت۔ اے درچ روانیں تاں آئی ءِ مصیبت و جنگے ءَ مان کپگ و شردگ ءِ دروشم ءَ پر آئی ءَ آئی ءِ بہادری و آئی ءِ مہمانداری، آئی ءِ میارجلی ءِ سپتاں وتی نازینکانی توک ءَ بیان کنگ، یا گڑا سفر کنگ ءِ دروشم ءَ موتک بہ بیت۔ بلے اے زیمر بلوچی کہ آئی ءِ سفر انت، اے ہدا آسر نہ بیت۔ اے بلوچ ءَ را وتی زند ءِ درائیں تکاں ہمراہ انت۔ بیا کہ ہمباہ سیل کنیں، ہردیں کہ دریاورد زرا روت، ماہوراں گرانیں باراں آئی ءَ سگیت، ماہیگ کشیت و پاگاس و مزنیں ماہیگاں کشان کنت و وتی یکدار ءَ کاریت، یا یکدار ءَ تیلیت دیم پہ زرا بارت یا چہ زرا تیلیت کشیت، ماں تیاب ءَ کاریت۔ ادا ہمباہ آئی ءِ زند ءِ اے گرانیں ٹکر ءَ آسان کنگ ءَ پہ مزنیں کمکے۔ بیا ہامین ءَ سیل کنیں کہ ہامین ءَ ہردیں کہ مئے دہکان، مئے کماش وتی ڈگاراں، وتی مچاں کار کہ کناں ہامین ءَ، گڑا آئی ءِ وتی کستیں نازینک و ہالو سوت انت۔ ہمے وڑا ما اگاں جنگلاں وتی شوانگاں بچاریں کہ پہ وتی ترہینگ، پہ وتی ایوکی ءِ دور کنگ ءَ، پہ وتی سہڈینگ ءَ او وتی وژنود کنگ ءَ پہ زہیروک جن انت۔ آ چاہے نل ءِ دروشم ءَ بہ بیت یا کہ پہ الہان و چیال بہ بیت۔ نوں ما بیائیں شادہی و شاد شاہی مجلساں کہ اودا ما پہ وژنود بوگ ءَ بلوچی زیمر ءِ سوت، غزل، لئیکو و زہیروک، چریشاں وژنود بیت۔ یک پورئیں زندمانی گوں زیمر ءَ ہمگرنچ انت۔ بہ مشکل بوت کت کنت، ہست ہم دنیا ءِ درائیں راجانی کرا اے سلسلہ موجود انت، بلے من پہر بنداں پہ وتی زیمر ءَ و آئی ءِ لبزانک ءَ و آئی ءِ زبان ءَ کہ منا چنچکیں خوبصورتیں گرانیں مڈی زیمر ءِ دروشم ءَ داتگ۔ استاد امام بخش مستانہ یا استاد بلاول بیلجیم بہ بی، اے مئے سروز ءِ سستگیں تار انت۔ اے مئے زیمر ءِ، مئے سروز ءِ سستگیں ہما تار انت کہ ایشاں وتی ہستی ءَ، ہستانکی ءَ وشیں زیمر ودی کتگ ءُ بالاد وژنود کتگ انت۔ جاہے ایشاں مردمانی ہرس ہم در کتگ انت، مردم ملور و ابیتک ہم کتگ انت۔ جاہے ایشاں کہ استیں دمال ءِ دروشم ءَ آہانی کتھارسس کنائینتگ و نادراہیانی علاج ہم کتگ و جاہے مہلوک ءَ را وژنود کتگ۔ اے ہما سستگیں تار انت کہ مروچی ما اشاناں یات کنگانیں، بلے ہنچو کہ سروزی ءِ سروز ءِ تار یا سیم کہ سد انت، آ دورے نہ دنت۔ آ پتائیت و یک کنڈے ءَ وتی سروز ءِ سرپوش ءِ توکا ایر کنت کہ ناگہ اے منا جاگہے کار دنت۔ بلے بیا کہ ما وتی اے جوانیں ہستیاناں، وتی زیمر ءِ دنیا ءِ اے بامرداناں، سروز ءِ سستگیں تار کہ سستگ، ما پہک اشاناں سستہ چہ وتا و دور داتاں۔ و ما سرپد باں، ما و اشانی موجودگی ءَ اشاناں چہ وتا سستگ و دور داتاں۔ امام بخش مستانہ بندرا منی میتگی کلاتکی، بلے اے گپا ما باز دیر ءَ رند سرپد بوتگاں۔ منی میتگ ءَ ادا یک دو ورنا است، جمیل، امام، راشد، اکثر مستانہ مئے میتگ ءَ اتکا، منی کماشے گوما نشتا، منی میتگ ءِ کستیں بزرگانی گوما نشتا، ورناہانی گوما، منی جندے گوما۔ بلے من نزانتاں اے مستانہ دو چار ماہ ءِ سرا کلاتک ءَ پرچا کیت۔ قصہ ہمے وڑا روان تو یک وہدے ما معلوم بوتوں کہ کلاتک ءَ مستانہ یک ناکوے استیں، دہکا ابش۔ جمیل و راشد جوانی ءَ زاناں۔ آئی ءِ بچ منی ہیال ءَ صمد نام انت، ہنگا ہمودا بی، دہکا ابش وت بیران بوتگ۔ تو کلاتک ءَ چہ آئی ءِ سفر، آئی ءِ کماش، منی گوما یک روچے ذکر کنگا نا استاد مستانہ کہ من کراچی ءَ چون اتکاں۔ گوشی واجہ منی کماش ءَ مزدوری کتا، غریبی کتا، بزگی کتا، گڑا مکران ءَ چہ گوکے آورتا کراچی ءَ بہا کتا۔ گڑا اے آئی ءِ روزگار بوتا۔ ہمے روزگار ءَ ہمیدا پدا جہمنند بوتا و ہمیدا جہمنندی ءَ ما ہمیدا پیداک بوتگاں۔ مستانہ یک پہ طبیعت واقعی سکیں مستانگ و مولانگیں کسیں تب و میلانی واہندے ات۔ من جست کت کہ مستانہ تو سرکار ءِ نوکر ئے و مئے سکیں کمیں ازمکاراناں اے نعمت و اے کستیں واجہ ہدا ءِ قدرت دستا کپی، سرکاری نوکری۔ پرچا کہ آرٹسٹ ءِ درستاں چہ مستریں جیڑہ آئی ءِ لاپ انت، آئی ءِ روزگار انت، آئی ءِ لوگ ءَ آس ءِ روک بوگ انت پہ نان ءُ ورگ ءُ وردن ءِ ہڈ کنگ ءَ۔ و اے سکیں کمیں ازمکارانی بہر ءَ کپتگ۔ یک حدے ءَ تک مستانہ وش نصیبے کہ بی اینڈ are تربت ءَ نوکر بوت۔ گوشی من تربت ءَ یک رندے بی اینڈ are ءَ منا سنگتاں گوشت کہ ایکسیل صاحب ءَ گوشتگ شپ ءَ دعوتے، گڑا تو بیا۔ من شتاں۔ من کہ شتاں گڑا مجلس بوت۔ گڑا منا جست کنگ بوت کہ استاد تو چے نوش ئے؟ من گو من نہ نوشاں، من بیڑی کشاں۔ گڑا منی ہمے کہ میزبان ءَ ایشاں بنگالی کوکے است، گوشت کہ اے مستانہ ءِ زندگی ءِ چیریں تاکے من شمئے دیما پدرے کناں۔ گوشی بنگالی ءَ را گوشتے کہ استاد ءَ بیڑی کشارے۔ من ءَ بنگالی ءَ زو، من نشتاں مجلس کو، گڑا بنگالی ءَ گو استاد تو ہر رو بیا۔ من گو پرچا؟ گوشی تئی برکت ءَ ما اوں بیڑی بیڑی کشیں گو۔ تو مستانہ گوشی ما ہمیدا گڑا شپ ءَ سوت جا، غزل جت، سہب ءَ مردم وشنود بوتن، گڑا سہب ءَ منا ایکسین صاحب ءَ جست کت تو نوکری کنے؟ من گو من چون نوکری نہ کناں، من بزگاں۔ نوکری منا برسی، من سک وش باں، من نوکر بوتاں، منا شاں نوکر کو۔ کندتے ہمے روچ کہ ما نشتگ اتیں مستانے لوگا، من اتوں، مئے سنگت ات، واجہ اشرف محمود صاحب، واجہ بہرام، واجہ گلاب، مئے سنگت، ما اے لوگا نشتگ اور اے مجلس آں۔ گوشی واجہ بلے باز وشیں گپے ایشا کہ منا ایشاں ڈرائیور لگائیں تو من ڈرائیوری نزانت۔ من تا ریٹائر بوتوں، من بی اینڈ are driver اتوں۔ بلے من ڈرائیوری نہ زاناں۔ تو اے ہما ایکسیئن صاحب ءَ را مئے نیمگا چہ کسے سلام و دروت کہ آئی ءَ یک آرٹسٹ ءَ را کم از کم نوکری داتا۔ و اے ہر آرٹسٹ ءِ ضرورت ایں۔ حکومت بلوچستان، سندھ گورنمنٹ، مئے نندوکیں اے دیوان ءَ ہر ہما سنگت کہ آہانا سیاسی مردماں گوں تعلقے، ربطے، سلامے است، آ پہ وتی ازمکارانا جابز گرگ ءِ کوشش بکناں۔ مستانہ بازیں تہر کہ زیمرے استاں، آ چاہے نازینک بہ بی، ہالو بہ بی، سوت بہ بی، غزل بہ بی، مستانہ اے درائیں تہرانی توکا گوشتگ و پر ایشاں انصاف کتگ۔ پن و مزواک من کولیگ انت و بازارا مرو، بے انانی یا کدی بیوارا مرو۔ کریم دشتی ءِ اے شعر ءَ چاہے ہر کس بجاں، اے ایشی ءِ ٹپا انچو، مستانہ ءِ ٹپا ایشی ءَ را انچو لگتا کہ اے کسی نام ءَ بوتے نہ کن۔ یا مچے سرے مرد، مرد تو رنگے چگل دے، آمین ءِ سوتے۔ تو بہرحال مستانہ وڑیں ازمکار کہ آہاں وتی زند ءِ یک بہرے پرے زیمر ءِ دیمرئی ءَ پہ داتا، من سرپد باں کہ اے کنٹریبیوشن پہ زبان انت۔ زیمر بیت، زبان بیت، زبان بیت، زیمر بیت۔ زیمر ءِ وسیلہ ءَ ما زبان ءِ دیم ءَ برگ ءِ ہم یک جہدے کت کنیں۔ ہمے وڑا واجہ بلاول بیلجیم ءِ کہ ما گپا بکنیں، اکثر مئے سروزیانی بارہ ءَ گوشاں، گوشی پلانی ءَ سروز ہبر پرماتہ۔ آ بزاں سروز ءِ جنگ ءَ انچو کتہ کار و ہنرمند و زانتکار و ہژار بوتگ کہ آئی ءَ سروز ءَ را، آئی ءَ ادا جیڑتہ، آئی ءِ لنککاں ہما وڑ پرماتہ۔ بلاول ءَ را ہمے کمال، ہمے قدرت گون بوتگ۔ بلاول بلوچی زیمر ءِ سازندہانی بینجو ءِ توکا سرخیل انت و ما بلاول ءَ را اون کنیں، ما پہر بندیں کہ مارا آئی ءِ وڑیں چوشیں یک جوانیں سازگرے مئے زیمری دنیا ءَ، مئے گوست ءَ نہ بلکہ ما سرپد باں آ مرچی ہم زندگ انت پہ وتی وشیں ساز و یاتاں۔ پرچا جوان کار کنوکیں مردم نہ مرنت و ہاس کن آرٹسٹ، شاعر، ادیب، لبزانت و ہر ہما مردم کہ وتی زندگی ءَ، وتی چاگرد ءَ، وتی سوسائٹی ءِ مخلوق ءَ را آئی ءِ زبان و آئی ءِ میوزک و آئی ءِ راجدپتر ءِ پہازگ و پہریزگ ءَ پہ کار کن۔ اے دیوان ءِ مناسبت ءَ ما بلوچی زیمر ءِ بارہ ءَ تو گپ جنگ لوٹاں، کوشش کناں کہ سک کم گپ بجناں، پرچا کہ مہلوک زیمر ءِ ودار ءَ انت کہ ما زیمر گوش بداریں۔ بلوچی زیمر ءِ اگر ما کموکے پشتا برویں، چنگانی سیت ءَ چہ ساری، چاکری دور ءِ ما گپا بکنیں، آئی چہ ساری منا کم از کم کس گندگا نئے، یا وہ منی کم زانتی، کم علمی کہ من چنگانی سیت ءِ نام ءَ اشکناں کہ آنی ءَ چہ شے مرید ءَ پولیت، وہدے کہ شے مرید داد ءِ دیگ ءِ قول ءَ کنت تو چنگانی سیت آئی ءِ کرا روت، چنگ جنت، شعر جنت، چرائی ءَ آنی ءَ پولیت۔ چرائی ءَ چہ پد ما پہلوان ریلان ءِ گپا بکنیں، ما پہلوان صادق ءِ گپا بکنیں۔ نوں پدا ما کمو دیما کنزان بیں، اشرف درا ءِ گپا بکنیں، ہمیدا ما حاجی ربات ءِ گپا بکنیں، ما پہلوان بلند ءِ یا کسیں ملا کمالان ءِ، پدا آئی ءَ چہ پد، آئی ءَ چہ ساری ملا رمی ءِ، ملا سالمی ءِ، ہمے وڑا نوں پدا فیض محمد و صالح محمد گورگیج، اے یک مزنیں لڑے بلوچی زگریں زیمرے۔ بلے بیا کہ ہمیدا مارا یک جنین پہلوانے گندگا کہ پہلوان سنجی ءِ نام ءَ۔ اے پہلوان رمی ءِ زمانگ ءَ کہ 1900، تو گوش کہ 20 اور 40 ءِ ابھی دور ءَ، بلکیں 20 و 15، ما ایگزیکٹ گوشت نہ کناں کہ مئے کرا چشیں محکمیں ریکارڈ نی۔ آئی ءَ چہ پد ما کہ دیما کائیں، مئے کہ ادارہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ چیزاناں چتگ و نزد آورتگ، زیمر ءِ مواداناں، و ما ایشاناں کہ انالائز کتا، واجہ اسحاق خاموش صاحب ءِ کرا ریکارڈ موجود ایں، آئی ءِ کرا مزنیں گنجے است ایں زیمرے۔ کم از کم 30، 32 زالبول آرٹسٹ مئے میوزک ءَ گندگ بوگانے۔ بلے اے زیک ءِ گپ ایں، اے گوست ءِ گپ ایں۔ مرچی مئے کرا فیمیل آرٹسٹ، زالبول گشندہ بمشکل دو آں، عظمیٰ حیات، ثمینہ کنول، سہمی ءَ شما وت بگوشے۔ منا کم از کم نئے۔ آیا ما دنیا ءِ گاماں روگا ایں یا ما شردے ءَ کپتگیں کہ یک گامے دیما جنیں و دو گام پشت ءَ؟ زالبول آہاں ہر کس کہ گوشگ لوٹی، ہر کس کہ فیلڈ ءَ آیگ لوٹی، آئی ءِ واستہ آسانی نی، شاید ہمے وجہ ایں۔ من گوشت نہ کناں ایشی ءِ اسباب چیاں، بلے جیڑگی گپے۔ ایشی ءِ سرا ما ضرور بہ جیڑاں کہ پرچا اے فیلڈ ءَ مردم نیاہگا۔ نوں بلوچی انسٹرومنٹانی، زگریں انسٹرومنٹانی سرا کمے گپ کنیں کہ بلوچ ءِ کرا واجہ ہدا ءَ بلوچ ءَ را شنک جتا چونا میوزک ءِ بارہ ءَ، اگاں زورگ ءَ نہ زان وت اے گپے۔ سروز، دمبورہ، چنگ، دونلی، نڑ کہ گوں سرا کارمرز بیت۔ کونزگ و ایشی ءِ پجیا دگہ بریں علاقائی کجام کجام انسٹرومنٹ انت کہ بلوچ ءِ کرا است انت کہ سکیں کمیں راج انت کہ آہانی کرا انسٹرومنٹانی تعداد سک باز بیت۔ نوں ما بینجو ءَ آئی ءِ گوما کسے ہوار کنیں، گوکے رندا ہوار کپتا، بلے بینجو بلوچانی حوالہ ءَ گیشتر زانگ بیت۔ تو پاکستان ءِ یا تو سب کنٹیننٹ ءِ گپ ءَ بکن ئے، من سرپد باں اے پورئیں بلٹ ءَ بینجو درستاں چہ زیادہ بلوچ ءِ نام ءَ پرشتگ۔ نوں بلوچ نوکیں انسٹرومنٹاناں ضرور کارمرز بکن، شاستری میوزک ءَ، جدید میوزک ءَ، بلے وتی گوست، وتی ہست، وتی جند ءَ بیال مکن۔ آئی ءِ جند، آئی ءِ زگریں انسٹرومنٹ ءَ۔ سروز، دمبورہ، کونزگ، اے انچیں چیز انت کہ ما ایشاناں باز جاگہ ءَ و جان بوجھ کے چیر ترینتا۔ بلے ضرورت اے گپے گیں، بہرحال ہر ہما آرٹسٹ و ہر ہما زیمرکار و ہما پروڈکشن ہاؤس کہ اے انسٹرومنٹاناں پروموٹ کن، آئی ءَ را مئی نیمگا چہ لک منت۔ و اگر کسے ایشی ءَ کنگ ءَ نئیں، پر ردی چراں دزبندی کہ آ ایشی ءَ را ضروری انسٹرومنٹاناں دیما آرگ ءِ جہد ءَ بکن۔ او بلوچی کلاسیکل میوزک ءِ گپ ءَ کہ من کمے دیر ساری کنگ ءَ اتاں، اے آرٹسٹاں مئے راجدپتر وتی سینگانی توکا بند کتگ و مروچی کسے آورتہ مارا سر کتگ کہ نوں ما ایشانی شعراں، مرچی ءَ چہ 500 و 600 سال ساری شعراں نوں ما ڈاکومنٹ کنگا ہاں، ما کتاب چاپ کنگا ہاں۔ اگر ہمے پہلوان مہ باں، ہمے صالح محمد ملیری گورگیج صاحب مہ بی، ہمے سالومی و رمی مہ باں، ہمے کسے ناکو فیضوک و مزار ابراہیم مہ باں، تو مروچی چاکر و گوہرام ءِ شعر بمشکل ترا سر بہ بی۔ پرچا تئی کرا نبشتہ ءِ کہ بندات ءَ آئی ءَ را ہمے کسے زیادہ زیادہ 80 و 70 سال ءَ چریشی چہ پیش سک کم بوتا، بلے اے کیا آورتگ؟ اے چاہے مئے کوہنیں قصہ بہ باں یا کستیں شعر بہ باں کہ اے شعرانی توکا تئی پوریں بلوچ ہسٹری کستیں چیریں ہمیشی توکا ایں، تو ایشانی پہازگ و مارا تک سر کنگ ءِ کریڈٹ پہلوان ءَ روت۔ ما پہلوانانی گوشدارگ ءِ جہدے بہ کنیں، گڑا ما سرپد بیں کہ آ چچو مزنیں ارزشت ءِ واہند اَنت۔ من شمئے وہد باز زرت، گوں ہمے دانکاں کہ ادارہ اگاں پہ اے قوم ءَ، ایشی ءِ زبان، ایشی ءِ زیمر و ایشی ءِ لبزانک ءِ واستہ کار کنگ ءَ اَنت، گڑا انچو کہ واجہ شرف شاد صاحب ءَ گوشتگ ات کہ 1.5 انچ ءِ، نیم انچ ءِ، چارک انچ ءِ، وتی وتی ماڑیاں مئے پروشن ءَ یک تپاک بہ بیں۔ اے کاراں کم از کم ہمدست و ہم کوپگ بہ بیں۔ مئے نیمگ ءَ چہ پرمڑائیں دیوان ءِ سمبہینگ ءَ پہ و بلوچ و آئی ءِ درائیں کمکاریں ادارہ کہ آ اے کاراں آہاں کمک کتا، درستانی لک منت کہ دیوان سمبھیتا و مئے نیمگا چہ آہانا مبارک بادی۔ منت واروں۔